ڀاء اچي ويو واندو يار وري ڳيچي پوندو هن سان ڪا ٽل ڪرڻي پوندي. السلام عليڪم. وعليڪم سلام. خوش آن چڱو ڀلو تازو تڪڙو. الحمدالله فرسٽ ڪلاس تون خوش آن خير آ. خير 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 ابا استاد هي ڪنن جا وار به وڏا ٿي ويا آهن اهي به لاهه ڏاڙهي به ٺاهه وار به ٺاهه آچر آچر جو ڏينهن ته هڪڙو ٿو اچي هفتي ۾ جيڪر ٻه اچن ها ڏاڍو مزو ٿي پئي ها. هاڻي ٺاراهيندين ڇا؟ ڏاڙهي به ٺاراهيندم، وار به ٺاراهيندم، ڪنن جا وار به ٺاراهيندم. ڏاڙهي ته ٺهيل اٿي يار، هاڻي تون ڇا کان ٺاراهيندين ڏاڙهي؟ شيو ڪرائيندم، شيو ڪرائيندم. مان ته ڪم سان ٿو وڃان. ڪم سان ڪهڙي سان ٿو وڃين؟ چپڙي ڪري ويهه هيڏي اچ. هاڻي وڃان ٿو ڪم سان، تون شام ايندجانء. اي ليڙي، شام جو اچان ها ته شام ٻيا ڪم ڪاريون ناهن. يار هاڻي مان کي به ڪم ڪار آهي نه. صبح لاڳو ڇو کولي ٿي سيلون؟ صبح لاڳو ڪم ڪيوسين، هاڻي وڃان ٿو ٿورو ڪم آ، تون هيئن ڪر شام سان اينجانء، هاڻي تون وڃ، شام اچ، پوء شام حاضر ٺاهينداسين. اي لي، شام بابا ٻيا به کوڙ ڪم آهن، سمجهين ڇو نه ٿو، شام. هاڻي اسان کي به ڪم آهي نه. شام جو اڄ آچر جو ڏينهن آ، ڀاڄي وٺي اچڻي آ، گوشت وٺي اچڻو آ، مڇي وٺي اچڻي آ، ان کان پوء بزار جا ٻيا ٻه ٽي ڪم ڪاريون آهن، گهر وارن سان ويندم، ٻارن سان ويندم، شام گهمڻ وينداسين، اچ پهريون مان کي تيار ڪر، هيڏي آ اچ. هاڻي ايڏا ڪم ٿي ته اهي ڪم تون لاهي اچ نه وڃ نه. اخ لعنت ٿي، اٿي به آ، اٿي آ. ڪم آ ته هاڻي وڃون ٿا، تون پوء شام اينجانء. اري اڄ مان وٽ پئسا آهن، آهن پئسا، دلجاء ڪر. پئسا اٿي؟ ها مان کي خبر آ تون تڏهن نٿو اٿين ني، ها. اڄ مان. ڪهڙا اڳلا؟ اڳلا يار رکائي ويو هئين جيڪو رهيل ٿي 90 رپيو. اي ليڙي اهو اڃا ياد ٿي. ڪڏي باقي. حاضر بابا اهي به ڏيانء ٿو حاضر اچ آء اچ. کڻي آيو آن. ڇا ڀلا پوء ائين مان گهرون ائين نڪري ايندو آهيان ڇا؟ الائي اڳي به ائين نڪري آيو هئين. نه بس هاڻي ڏيانء ٿو اچ تون هلي آ. ها پڪ پڪ وارن کي به ٺاهه ڪنن جا وار به لاهه. پارا ها شيو شيو ڪر اڄ مون کي اڄ صفا مون کي صفا ائين پپو ڪر ها اري آتي ڀيڻا سيلون لڏ ته نه چڙيا سيلون وارو هان لاء کي ڪٽجي وڃئي ڪن نه ڪٽجي آستي آستي بس بس لئي آ بس بس. تون نه ڪري آيو ڇا گهرو؟ بجلي بند هئي صبح لاڪون. بجلي تنهنجي لاء روز بند آ. پيسا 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 ايڏا پيسا ڪندين ڇا؟ يار ڪم ڪيون ٿا ته پيسا ته ڪمائينداسين نه وٺان پيسا ڏي هن شيب جا به پيسا ڏي ته ڪم اسٽارٽ ڪيون. تون ڪهڙي قسم جو ڪاريگر آن جو پهريان به پيسا ڏي هاڻي جا به پيسا ڏي ڪاريگر آن چور آن ويهارڻ سان اصلي ماڻهن کان پيسا ٿو گهرين پيسا ڏي پيسا ڏي ڏاڙهي لاٿي ٿي. ڏاڙهي لهي وئي سائين پئسا ڏي. پئسا پئسا ڀڳا ٿا وڃن جا پئسا ڏي پئسا ڏي پئسا ڏي ڪجهه ڏٺو ئي نٿي کوڙ پئسا آ وٺ آ. اوئي ليڙي ماري ڇڏيائين ري. وري وساري آئين پئسا ڪر اڳي به ائين ڪيو ڏس. ڀلا پوء ڄائين ٿو شام جو ڄائين ٿو. پوء نه ٿي ڀاء هي بليٽ مان واپس رکان ٿو اٿ پئسا کڻي آ پوء اچي شيو ڪراء. ائين صفا بي حيائي. ها بس ڀلي آ تنهنجي گراهڪ کان هاڻي ڦر مهل سان اٿ. پوء مان هيئن ئي وڃان گهر. ها ائين ئي وڃ منهن ڌوئجانء وڃي گهر. ڇا پاڙي وارا چيندا ڇا چيندا ڇو ٿو ائين منهنجي بيعزتي ڪرين. ته يار پئسا کڻي ايندا ڪيو نه گهرئون. پوء ڀلا وسري ويا پوء لاء سڀاڻي ڏيندومانء. نه بابا نه سڀاڻي. اڳلا به ڏيندومانء قرآن جو قسم. نه بابا مان کي ناهي ٺاهڻي بس وڃ مان کي ڪم سان به وڃڻو آ وڃ وڃ اٿي اٿي. بس صفا بي حيائي ته بي حيائي. ياد رکجانء باقي مولا ٿو ڄاڻي جي رات تنهنجي تالن ۾ تيليون نه وڌيون ني ته پوء چئجانء مان وڃان ٿو مان وڃان ٿو باقي.